بسم الله وكفى سلام الله عليكم مدن ايال اي مروين دعا لدى ادون كمال والباء كجوكتان سر علوس دنب موقال كان واكي كن سقال بقول كوبي الحدانات مقال هذا دو سمرريب اي حرون تقل مدوك استي كلا عرر اياه كان عاي وقت الحاضر كان آن اذن لها الله جاورير باسن اياه كجر مقال هذا دو سمرريب ومدحوينها جمهورية دا فدرال كصوماليات وحاضر كويا اي حدا لابد جيت ومجال هذا دو سمرريب صو قشا وحا لصو شاقي ان اي كسو قلايان قوادي قرحية عرس وضا كواسو لدونيو ان لغو هرقيو بابا انا لو قد ديگا مجال هذا دو سمرريب عيدا مداسي جوغا مجال هذا دو سمرريبنا اي الالين اي حرون تا قلمدوك استي چك بوينتيا دا اد بيو اتكيين بابور تاوحا ليري وي صو سعدان هاد ان اي صو قران magaalada dhuusamareeb ciidanka iyo shacabka magaalada dhuusamareeb kala fiig baahsan ayaa ka dhacay isla maantana magaalada dhuusamareeb amnigeeda waxa la wareegay madaxweynaha galmudug state ahmed abdi kaariyo qorqor oo u dhashay saleeban reer muuse farax ayaa la wareegay maatsalaad dabcan waa uu ku sugan yahay dhuusamareeb madaxweynaha soomaaliya xasan sheekh maxamuudna ودنه أيه كركرة أيه وحو دلبضي عيدمو غرغر أه أيو دلبضي إلا يلاو بقولو أسكري غرغر تيشالي أولاد دقالماي سي نفتي سي أدفاعان أيو هذا دلبضي وي مادين لاو بقولو أسكري أو غرغر أه سي أمان كمدحوينها أي أسوغان سي دوك لوحو دلبضي عيدمو دنب أه أو لغسو كرليو amnigiisi magaalada dhuusamareeb meesha uu ka degan yahay xaaladdu aad bay u qasan tahay jaawareer fara badan baa jira mana jiro saxaafad madax bannaan ma jirto oo sida xaqiiqada ah magaalada dhuusamareeb uga soo tabinaysa wixii meeshaasi ka jira xaqiiqadooda laakiin annagu haddaan nahay warbaahinta Southern Media Corporation oo aan ku sugannahay dhuusamareeb madaxtooyadana aan ku sugannahay lana joogno madaxweynaha Soomaaliya Xasan Sheekh Maxamuud lana taaganahay madaxweyne Axmed Cabdi Kaariyo Qorqor mahad salaadna shaatigiisii aan ku dhex jirno Al-Cadaala iyo Fiqi dhammaantood dhaqdhaqaaqyadooda waan la soconnaa dhuusamareeb kala carar ayaa ka jira hadda aan kula hadlayo haddaan ku noqono faallada baabuurtii maanta ku qaraxday magaalada dhuusamareebna meel ay u jirto hal kilomitir يعني مدحوينها الجمهورية ده يو مدحوينها قلمودوك أحمد عبد كاري قورقور بابور تاسكو قرحينا لبداسي بابور كلية شعب كلو شاقي ما أهين وحي أهين أفر بابور بي أهين قواردي ده دابا قلك اسم سي سردون كده أوسمي أفر تبابور مد أيابا كسي هرييي بابور تان قرح دي وكسو قشي وضادا البور كسو قشاه barta baabuurta ay ka soo galeen maantay baabuurtan hadda qaraxday iyo kuwa kalaba waxaa fadhiyay ammaankaasi sugayay jidka ciidamo ka amar qaata mahad salaad oo lambac oo la baxay niisa federaalka soomaaliyeed oo uu soo qoray mahad maxamed salaad ciidankaasi ayaa fadhiyay wadada ay ka soo galeen gawaadhidan ilaahay wuxuu u bixiyay xasan sheekh maxamuud iyo axmed cabdi kaariyo qorqorba daraawiishta galmudug haddii wiilasha galmudug maantay aanay isu dhigi lahayn oo markayse macne aanu qarxin lahayn madaxtooya ayaa lagu dhufan lahaa xasan sheekh maxamuud iyo kaariye qorqorna waxa weeytooda wax ka dhinayd laakiin way dhamaan lahayn iyo wax meesha ku jira laakiin wadada ay ka soo galeen baabuurta waa dhanka ceelbuur waay wadada ceelbuur ka timaada ee markayse dhuusamareeb soo gashana yacni ciidamada fadhiya waa kuwa mahad maxamed salaad oo nisada sheegta federaalka soomaaliyeed isaga qoray uu meesha u geeyey marka iyagaa soo fududeeyey ma dhihi karna marka mahad salaad kama warhaynin ma oga shaqo kuma leh lama dhihi karo waa kan caddaynta hadda kaariga qorqor adduunka u gudbiyey laba baabuur oo kala jirta gaari waa la qabtay laba nin baa saarnayd labada nin ee saarnayd midi dudubla ayuu ahaa ninna wuxuu ahaa cayr heber gidir buu ahaa labada nin hadda waxaa gacanta ku haya maamulka galmudug iyo baabuurka qaraxa buuxa ogaada idaacadaha intaasi lama wadaagin ilaa hadda ogaalkaygii
بابور كلا جرا إسجنا مل أمر إلى لقيه مروا حللي وعي لذوبي مروا حللي يهوي بحصدي أنت بوالس قوة لكن قارج أفراد جلمدوك ستيت ويكون جولي سويس لبا بابور ويقرحيين ما أنتي قاري وي قبتين يرقي صارنا اقرحية ويسكو قبتين بابورنا ولا لعية قلب كاي سجعة وحوي وانو كجد بين أمريكا جبوتي بين آدي دونا أمريكا لي ريفيشن ساعة عشر كأوسا مينو حسن شيخ محمود مركي جبوتي ولا كل ما يوسير كجاشان دقة حجابه كل كل ما تا يدنا ضدك إن لقى شافيا لوبه هي حسن يوسير كجاشان دقة كما عيسان كل من مجالة جبوتي عادي جا وعيكو كل من حسن دكتا ايا لا سو قبطي اسغي معني كي لا سوداي خيردا مريكانكا او كولايهي دلكا جيبوتي سلدغا او كودغاي وزيركا غاشانديغا ايا لا جيهي حسن شيخ محمود ارييدا لوغو ييرين هورانكو اوغو شيغاي ولينا وا كو سي ادكاينايا وخا لوغو ييري دلكا سوماليا ما اديغا ايا مدخوينه كا اه مس اسماعيل عمر جيلي انا مدخوينه كا ويري هذا مدح وين كتاعي أنا جا هول جل كشباب لقول هذا قال لهم أيو إيه بترولك إيه أريمهاسي إيه أيها الصومالية معني محاسو دح قلي إسماعيل عمر قلي نين كان جيبوتي ومدح وين كي هاي حسن شيخ محمود وحاتوصل أقول شيء نين كان صاحب هذا هذا دونتان قبل إسسية هذا دونتان يا جناسي يشا لكن أريمها مصير كصومالية إيه قرني ماذا الصومالية هذا مدح وين لقى عقد دقي ما أهن قيل إن ماركيس الرمهنا وصارح قالوا يا سوماليا سدحيه لما بنا طلياني يقول حيراد دو كامباني ترى فولا هذا الأنجما لبوا وهل سدحنا هو الفور سدحيه لما بنا عمل وحلو جيري شقده عن قدرني لدجالن كالشباب يدولد حسابه عن قدرني قبو أما قيل شقي شغل إسكوم اليدين هذا كهري كرنا عديسو midda kalena waxa miiska loo saaray sidaan idin sheegay cadeymo muujinaya in isaga nafsadiisi la dili rabo oo geeli Soomaaliyana qatar uu ku yahay Hassan Sheikh Mahmud noloshiisana uu qatar ku yahay baa loo sheegay Hassan uu ogyahay oo wuxuu la dhaka faarsana markuu ku soo noqday dhusama reeb sawirka aad u jeedeen murugada ka muuqda Hassan Sheikh Mahmud waxa la la wadaagay qaraxii elite markii farmaajo uu madaxweynaha ka ah dalka Soomaaliya حسن شيخنا معارض يوحس إسكو شيك شيك عين هوتيل إليت قرحي كده عجري والدولة فرماجة كده بيسي لدهاي لكن سفارد جبوتي أي فضوضي سي عدين تيدا أيا قعانت لغا ساري يا صوت دوبي مقالك يا موقالك يا أقود بي مرايكا أنا موقي فرطة لغا ساري واكاسا ليري سيدان أيو قيل وقرحيناي حسن شيخ محمود وحا للو ذاقي وفرطة لغا ساري أضد السجل لقى دبي أو إسماعيل عمر قيله وقد دبي أو سرقة أو آت أو قطرة أو قربضات إباب إن قصية أو عبنا كجرتة يا إيش الله صاري نعم الله بشوي ومركان كده يمدحه قعدت صارت حسن شيخ محمود قرعي لاس قعمي كدعي سدو قدعي إقاب كيا قعدت لقى صاري أو قرقر الربيع اللي قدلو حسن شيخ محمود وحاج أنت عضين مقالي مقال الله صاري قرحي محاس للربيع إن اللي قدله السجع سود جدا ما هتصلاة يكتيجتان كمركو قرح الدعي والله الله داري وحا ما حسن شيخ محمود أنت اللي جا صاري إذا ما الدولة الصومالية سراكيل فربضن أو هب أي كلو ريكسنا أيان الشباب أجان شباب الله ده بحق إيوه قل مدوك يقول كان هذا سؤال عن سوي دينه إذا ماذا ماشي كده قال لما سراكيش هذا وعيه ما دارات با ما دير با ما ديقل أو مرفلا ما دن وذاك با مسوي هوي هذا اسوي دين عيتاس أنا قا أنا شايق هاي دين سيدي صوف السنة أوكلا هرت حسن شيخ محمود وحيا رب بدن بلا لسوي ذاك اسكول كهوي حمرنا وشان إيه لباتنك بشي فبرايو لبضكن كوبي لباتنك مرؤ الرئيس الوسائر محمد حسين روبلي oo ka ah raisul wasaare wadanka farmaajana uu joogay ninka u dhashay waa roble ee heer hilowle saad habar gidir yaani isagoo taagan ganacsata habar gidir intay u tagtay meeshii agoonta lagu xanaaneeyay ayaa rabnaa inaan boobno oo aan dhacno dhul la yiri
وصو أقلاضي نما يدهان بشير الدرقن أو أدى شيء باشا عير تليها سلقة سلقة اللي سوق جيوي أعجى وليو عبد هذا ويسوق جليسة معنى أمر وصول ديبي يقعد جيف جيف عرورتي أقانتا أهيد وحبراني سي سكول كهويغا حمر أما الدوكسي كهويغا حمر اللي ججبيي لياضي أو مركز كدب حجار أو أغطليها بليسك فدرالك صوماليا أدى شيء دول بهانتي إيه فرحان قرالي أو فارح روب لسليمان أدى شيء هبر قدر إساقونا أها فرحان قرالي تليها قيبت قبل كبنادر إيه هرم عدى قبل كبنادر بليسك أي ماشي تجين كقبتين هل كان لقاك هذاي نكي وليو عبد التليها كأها عير كأها مركز أمر كاسي ديبي هالي جرين لسي أجانتي يسكول كي مامول ياشي ومركز أها يهينا إلهي هدا عبد الرحمن نجي أو كدبنا ماشي لبربوري دولة فرماجة أي دب أدستاي خرج أي جلسي والذي كحد قد بلي يري ما أنت هذا نمر كله مر هذه حسن شيخ مدحوينه والنقضي والجسور دقاجيي وتجدا جن عستها برقدر أيها ماركي سع مع المهدي صامرتي مع المهدي يوي هاي وأنها برقدر أصل يبانه وطليه بليسك قبل كبنادر واي وأن معلن قرآن لجوشي جاي أجانت ما حاودن بي أجان ليري ماشي فرديه حتى معني هذا ككعين إنسان ملح أصلاحه أما وحصية عاوية ليري أيام أركي سماشة وحكو برنا عين مستقبل كودة أي سحنا عين عن تظل لجسينا أي أيام ما أنت يهدنا لجج جبي هي ما ملك إلا ما هاي كلا فيها لجوردي عرورتي أفر إلا بعطنا سعدنا وأنا قدمينا وحلالي هاي إله ونقر جار إله ودين كنا قد لقات ما دي إكدو ما دي إكدو أقول تاسب الله دبعتي حارانا بالقولنا حي مساكينا بالدلاء ياي حول الضدى بالحلاشة ضي إلهي الناقر إلهي محا إلهي إلهي عادل مهن مياه إلهي عادل مهن مياه إلهي عادل وي وكان هذا جبوتي للقرير وكل عيبانت وحكومات دمان وحكومات داوع من لكن للك سوي بو قريري جبوتي لما أرك لما نمقل تاريخ القرير كجبوتي ما أنت سيدا للك الزلزال كالنقضي واتصالي ودقنين ها دم بيجينا بطيوة دول ميجينا بطيوة جوجية إلهي مساكين تحكمي يلين مركا وحرنا إنا نقولنا محاول الباب كوصل لذي باشا هبر قدر دولة هدي النقدان ولا لا هبر قدر محاول نبكى أخر سيدا يقو محاول معني وحبوبيت دع بوب دع بوب دع بوب محاول إلهي ملكو بلارية قدرك إساقا وهو عدية ولي ويسوتا غير هدنا waxay rabaan dadka inay in dhacar ka gashaan waxay ku leeyeen agoonta meesheeda ma ahan he meel ka dambeeyso oo anaga aan leenahay ayaan rabnaa ma ahan agoon uma socono oo shalay roob laab jooga burburisay roada farmaajoon joogin maada waa bayeelay been bay sheegayaan agoontii waa la kala eriyay waxay ku leeyeen agoon uma socono ilaahi u toobad keenna xaqullaahi xaqunaas iska ilaaliya dadoo كلمة أقف عن أن كل يكره وحوي سيد النبي أقولي اتق الله إلهي كعبس وحكوين ملكي وأبو ركعبس الدون كان معلومة ولا جت جاية